السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ چار پنج ݙیہاڑے غیر حاضر ہامی، کجھ ذاتی مصروفیات ایسی ہن کہ میں ٹائم نہ کڈھ سڳا۔ تے اڄ ویڈیو بݨیندا پیاں۔ اڄ وی میݙے کوئی ٻہوں ہی ضروری کم ہن، لیکن ڳالھ اے ہے کہ اڄ دی ویڈیو انتہائی ضروری تھی ڳئی ہے میݙے واسطے بݨاوݨا۔ تہاکوں پتہ ہے دوستو، یا اکثر دوستاں کوں اے پتہ ہی نہ ہوسی کہ رات انڈیا، جیڑھا کہ ساݙا ازلی تے بزدل دشمن ہے، اس پاکستان دے اتے اٹیک کیتا ہے رات دی تاریکی دے وچ۔ جیویں بزدل لوگ ہوندن، اوویں ہک بزدلانہ کارروائی کیتی نے۔ انڈیا آلا، مودی سرکار اس آپریشن دا ناں رکھو ہے سندور آپریشن۔ اے تہاکوں پتہ ہے کشمیر دے وچ جیڑھے 26 بندے مارے ڳئے ہن، بھئی اساں انہاں دا بدلہ گھندے پئے ہیں۔ رات انہاں چار میزائل بہاول پور دے وچ مولانا مسعود اظہر دے مرکز دے اتے فائر کیتن، جیندے وچ ہک ٻچہ شہید تھی ڳئے، ہک بزرگ زخمی ہے، ہک خاتون وی ایندے وچ زخمی ہے۔ مریدکے دے وچ وی ݙو فائر کیتے نے میزائل تے، تے ہک مظفر آباد کیتے نے۔ ہݨ تک پاکستان انہاں دے تقریباً پنج طیارے مار گرائے۔ انڈیا کوں جیڑھے اپݨے رافیل طیارے دے اتے ٻہوں زیادہ بھروسہ ہے، کل ماشاءاللہ ساݙی پاک آرمی وی اس کوں مار گرائے۔ ساکوں اپݨی پاکستان آرمی تے فخر ہے۔ اساں اپݨی پاک آرمی دے مونڈھے نال مونڈھا لا کے کھڑے ہیں، اور اساں پاکستان واسطے ساݙا ٻچہ ٻچہ وی جان دی قربانی ݙیوݨ واسطے تیار ہے۔ انڈیا والے تاں صرف اپݨی نوکری واسطے جنگاں چ حصہ گھندن، لیکن جیڑھے ساݙے پاکستانی ہن، جس ٹائم اے وردی پیندن، اے وردی سمجھ کے نہیں پیندے، کفن سمجھ کے پیندے، بھئی اے ساݙا کفن ہے۔ اور ساݙے سامݨے ہک شہادت دا جذبہ ہوندا ہے۔ ساݙے اکھ دے وچ خوف کونی ہوندا۔ اساں شہید تھیوݨ واسطے 24 گھنٹے تیار رہندے ہیں، اور ایہا چیز انڈیا کوں ہضم نہیں تھیندی۔ انشاءاللہ اساں اس دا بھرپور جواب ݙیسوں، انشاءاللہ ضرور ݙیسوں۔ تے جیڑھلے ایجھیاں موقع آوے تے یقین کرو، ساݙی پاکستانی قوم، چاہے او کسے مسلک نال ہی ہووے، کسی برادری نال ہی ہووے، لیکن ایجھے موقع تے بالکل ساݙی قوم متحد تھی ویندی ہے، اور اساں انشاءاللہ متحد ہیں۔ خدا نخواستہ اگر کوئی ایسا وقت آیا تاں اساں بارڈراں دے اتے ڳئے کھڑوتے ہوسوں، حقیقت والی ڳالھ ہے۔ پچھاں اساں کونی ہٹݨا۔ اساں اپݨے ملک واسطے، اپݨے ملک دے دفاع واسطے اپݨیاں جاناں قربان کرݨ واسطے 24 گھنٹے تیار ہیں۔ اساں اپݨی پاک آرمی دے نال مونڈھے نال مونڈھا لا کھڑݨ واسطے تیار ہیں۔ اساں اپݨی پاک آرمی واسطے جھولیاں چا چا کے انہاں دی کامیابی دیاں دعائیں منگدے بیٹھے ہیں۔ بھارت بہت بڑی غلطی کیتی ہے۔ اے 1965 یا 71 والی جنگ نہیں۔ ہݨ اے جنگ ٻہوں ہی شدید ہوسی۔ حقیقت والی ڳالھ ہے۔ تہاکوں اڄ ہک چھوٹی جیہی ڳالھ ݙساں چا، کجھ دوستاں دے علم وچ نہ ہووے۔ اے جیڑھے گرمی آندی ہے نا، جیڑھے 40 توں تاں ڈگری سینٹی گریڈ ودھݨا شروع تھی ویندا ہے، تاں گرمی ٻہوں زیادہ تھی ویندی ہے۔ 50 توں اتے ٹپ ونڄے تاں ساݙی قوت برداشت جواب ݙے ویندی ہے۔ جیڑھے گرم ترین خطے ہن، ہک ایران دے وچ ہے تے ٻیا امریکہ دے وچ ہے، جتھاں 70 ڈگری رہندا ہے، تاں اتھاں وی زندگی دا آثار کونی، موت دی وادی آکھا ویندے۔ ہیروشیما دے اتے تہاکوں یاد ہوسی دوستو کہ جیڑھا ایٹمی حملہ تھیا ہے، اس ٹائم 1 سیکنڈ دے وچ اتھوں دا درجہ حرارت 4000 سینٹی گریڈ تھی ڳیا ہے۔ جتھاں اساں 50 برداشت نہیں کر سڳدے، اس ٹائم اتھاں 4000 تھی، ایویں سیکنڈاں دے وچ ہر چیز پگھل ڳئی۔ لیکن اس ٹائم 40 توں 50,000، 25,000 سینٹی گریڈ the power ہے سارے میزائلاں دے وچ۔ اللہ پاک مہربانی کرے، اللہ پاک رحم کرے کہ او ٹائم نہ آوے کہ جݙݨ اے جئیں بماں دا استعمال تھیوے۔ خدا نخواستہ اگر اے چیز تھئی تاں اے عالمی جنگ تھی ویسی۔ اور اساں جنگاں کول پناہ منگدے ہیں، لیکن اساں اپݨے ملک دی حفاظت دی بھرپور طریقے نال کرݨا ڄاݨدے ہیں۔ انشاءاللہ پاکستان زندہ باد، پاکستان آرمی زندہ باد، اور اساں انڈیا کوں اس دا بھرپور جواب ݙیسوں۔ ہݨ اے جیڑھا مولانا مسعود اظہر صاحب تے جیڑھے اتھاں حملہ تھیے دوستو، اے او ہن جنہاں طالبان دی حکومت آئی، انہاں کول کشمیری وی نپے ہوئے ہن، تے مولانا مسعود اظہر صاحب انہاں دے چارہ ہوا کر کے افغانستان گھن ڳئے ہن تے اس دے بدلے اپݨے کوئی کشمیری چھڑوائے ہن تے تاں انہاں دے بندے چھوڑے ہن۔ تے تݙاں دا جنہاں نے اے انہاں دی اکھ دے وچ ہے۔ تیں واسطے رات اتھاں مرکز اتے حملہ تھئے، ہک معصوم ٻچے شہید تھئے۔ اس جنگ دے وچ ساݙا پہلا شہید ہے، معصوم ٻچہ ہے۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک اپݨا کرم فرماوے۔ اساں پاکستان واسطے، اوندی بقا واسطے دعا منگنے ہیں اور انشاءاللہ اساں پاکستان دے نال کھڑے ہیں، ساݙا ٻچہ ٻچہ پاکستان دے نال کھڑا ہے۔ پاکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔ اللہ حافظ دوستو۔